بھائی، یہ دیکھ لو، یہ سول اسپتال مبین وارڈ ہے، یہاں پہ کوئی ڈپٹی ڈاکٹر نہیں ہے، نہ نرس، نہ اسٹاف ہے۔ یہ دیکھ لو، یہ ذرا آپ دیکھ لیں، یہ میری بچی وفات پا گئی۔ یہ ذرا آپ دیکھ لیں، بالکل سیریس کنڈیشن تھا۔ یہ دیکھ لیں، کوئی ڈاکٹر نہیں ہے، 2 گھنٹے سے انتظار کر رہا ہوں۔ یہ دیکھ، نالت اس طرح انتظامیہ پر اور اس طرح ہیلتھ ڈپارٹمنٹ پر، نہیں میں سے کوئی بھی نہیں۔ یہ دیکھ لو بھائی، بچے سارا بڑے پڑے ہوئے، کوئی پوچھنے والا نہیں ہے۔ یہ دیکھو، یہ اسٹاف کی جگہ ہے۔ یہ دیکھ لو، یہ دیکھو، یہ ذرا دیکھ لے بھائی، کوئی بھی ڈاکٹر نہیں۔ یہ ڈاکٹر مبین وارڈ ہے، اس میں ڈاکٹر عابد اور اس کی اسٹاف جو ہے ڈیوٹی سر انجام دے رہے ہیں۔ یہاں پہ کوئی بھی نہیں ہے۔ یہ دیکھو، باقی اس میں بھی دو تین بچے ایکسپائر ہوا ہے، لیکن یہ میرے بچے بالکل سیریس تھا۔ ابھی دیکھ لے ذرا آپ اس کی کنڈیشن، ایکسپائر ہوا۔ ہاں، کہاں ہے ہمارا حکومت؟ کہاں ہے ہمارا یہ ڈپارٹمنٹ؟ یہ ذرا دیکھ لے آپ، کوئی پوچھنے والا نہیں۔ یہ دیکھ، ٹائم دیکھ، 3 بجے، دوپہر 3 بجے، کوئی بھی نہیں ہے۔ یہ دیکھ، اس کا سسٹم نظام دیکھ لے بھائی، کوئی بھی نہیں۔ یہ دیکھو، ہمارا بچے بالکل سیریس ہے، 25 دن سے، 20 دن سے یہ پڑے ہوئے تھے، بالکل سیریس تھا۔ باقی اس کی ویڈیو میرے پاس ہے، اگر جو بھائی چاہے میں اس کو فارورڈ کروں گا۔ یہ ذرا دیکھو، یہ دیکھ لو بھائی، ڈاکٹر مبین رحمان وارڈ ہے، کوئی ڈاکٹر بھی نہیں ہے یہاں پہ۔ یہ دیکھو، ڈاکٹر یہ پڑی ہوئی ہے اس کو، یہ ڈاکٹر اسٹیمپ ہے، ڈاکٹر کیا نام ہے، ڈاکٹر عابد، مبین رحمان وارڈ ہے، کوئی بھی نہیں۔ یہ دیکھو بھائی، دن کے 3 بجے، کوئی ڈاکٹر یہاں نہیں ہے، ہمارا بچے وفات پا گئی۔ یہ ذرا دیکھ لے بھائی، کوئی بھی، ایک بچہ یہ پڑی ہوئی، یہ دیکھ ایکسپائر، اور دوسرا میرے خیال سے یہ پڑی ہوئی، یہ دوسرا بچہ ہے، یہ بھی ایکسپائر۔ یہ ہمارا بچہ ہے بھائی، ایکسپائر ہوا ہے۔ یہ دیکھ، کوئی نظام سسٹم یہاں پہ نہیں۔ کہاں ہے ڈاکٹر لوگ؟ یہ دیکھ لو بھائی، ہمارا بچہ ایکسپائر ہوا، کوئی پوچھنے والا نہیں ہے۔ یہاں پہ نہ ڈاکٹر ہے، کوئی بھی نہیں۔ ہیلتھ ڈپارٹمنٹ، ڈی I جی صاحب سے میری ریکویسٹ ہے، چیف سیکرٹری ہے کہ اس پر ایکشن لی جائے۔ سول اسپتال کوئٹہ ءَ ڈاکٹر ءُ نرسانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ بائیکاٹ ءِ سبب ءَ آئی سی you ward ءِ دو چک بیران، چکانی پت ءَ وارڈ ءِ ڈاکٹرانی ساڑی نہ بوہگ ءِ ویڈیو وائرل کتگ۔ سول اسپتال ءَ کوئٹہ ءِ ایم ایس ڈاکٹر امین مندوخیل ءَ گوشتگ کہ اگاں ذمہ واریں نرسز ءُ ڈاکٹرانی ہلاف ءَ کاروائی کنگ نہ بوت، ما چہ عہدہ ءَ دستکشی دیاں۔ تو ان کے خلاف ہوگی، ایف I R میں نے درج کر دی ہے ان کے خلاف۔ ہم نے جنجوعہ ان کا ایس ایس پی ہے، اس کو میں نے اپلیکیشن دے دی ہے، رات کو ایف I R درج ہوئی ہے ان لوگوں کے خلاف۔ جی ہاں، میں نے لکھ کے دیا ہے ان کو کہ اگر یہ ان کے خلاف ایکشن نہیں ہوتا تو مجھے کوئی شوق نہیں ہے یہاں پہ ایم ایس رہنے کا۔ سول اسپتال کوئٹہ ءِ ایس ایم ڈاکٹر امین مندوخیل ءَ گوشتگ کہ اگاں ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ ایکشن زورگ نہ بوت، ما چہ عہدہ ءَ دستکش باں۔ اے ویل ءَ من ءَ باز بژن بوتگ۔ احسان شاہ میرا دوست ہے، ابھی بھی میرا دوست ہے، اس کے دوستی سے انکاری نہیں ہے اور ابھی بھی وہ قانونی طور پر میرے پارٹی کا ہی ممبر ہے۔ یہ محکمہ ہیلتھ کا شعبہ ہے، اس پر آپ کسی ایگریکلچرسٹ کو یا انجینئر کو ذمہ داری دیں گے تو وہ اس محکمے کو بہتر طریقے سے چلا نہیں سکے گا۔ بی این پی ءِ سروک میر اسرار اللہ زہری ءَ گوشتگ کہ سول اسپتال کوئٹہ ءَ بیران بوتگیں چکاں انصاف دیگ بہ بیت۔ بلوچستان ءِ بدبہتی کہ جان سلامتی ءِ وزیر ہمک دور ءَ دارگ باں، بلے اے شعبہ ءِ مردم نیاں۔ اے زورن ڈاکٹر ءِ یک ووٹے، حلفے، آ حلف ہمیش کہ من بلا نسل، بلا کسی مذہب انسانیت ءِ خدمت ءَ کنیں۔ دل و جان ءَ گوں کنیں۔ مرچی آئی کہ ہمے حلف ءِ خلاف چکے مری آئی ذمہ دار ڈاکٹر انت، مردمے مری آئی ذمہ دار ڈاکٹر انت۔ نیشنل پارٹی ءِ راہشون ڈاکٹر اسحاق بلوچ ءَ گوشتگ کہ ڈاکٹر وہدے وتی عہدہ ءِ سوگند وراں آ گوشاں مئے کار ءُ کسب انسانیت ءِ خدمت کنگ ایں۔ سول اسپتال ءَ طفلیں چکانی مرگ مزنیں المیہ ایں۔ مافیا تو یک باز کسانیں لفظے، مافیا تو یک کسانیں لفظے، مافیا تو وتی جرم ءَ کاں، لیکن اے تو یک قتل ایں۔ اور اے قتل ءِ الزام کئے رسی؟ ہما بلوچستان ءَ اون کنگ ءَ، ہما جو وزیر اعلیٰ بلوچستان ءِ، ہما جو ذمہ دار آں، ہما جو ہیلتھ ءِ ذمہ دار آں، ہیلتھ ءِ منسٹر آں، چیف جسٹس آف پاکستان ءَ گوشاں کہ ایشی ءِ سرا ایکشن بزوری، بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس ءَ گوشاں آ ایکشن بزوری، سپریم کورٹ ءِ چیف جسٹس ءَ گوشاں آ ایکشن بزوری۔ بلوچستان ءِ تک ءَ تو ہر یکے مادر پدر آزاد ایں۔ بابا یکے ءَ تو جنے کہ بابا اے مسنگ پرسن ایں، ایشی ءَ جو استیں، ایشی ءَ قتل کتا، ایشی ءَ ڈونگی کتا، اے ملک دشمن ایں، آئی ءَ بھی شما کشے۔ یکے ءَ چست کنے، غائب کنے، بھائی اے مسنگ پرسن ایں، اے خبر نہیں کجا شتا، آئی ءَ بھی شما غائب کنے۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ سول اسپتال ءَ کسانیں چکانی کوش مزنیں بے پرواہی یے۔ اے بے گناہیں چکانی مات ءُ پت گوں ہرچ زوراکی بوتگ، ایشی ءِ پسہ کئے داں؟ چیف جسٹس سپریم کورٹ ءُ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس اے ویل ءِ نوٹس ءَ بزوراں۔ میرے خیال میں یہ ایک قتل کا مقدمہ اس کے خلاف چلنا چاہیے۔ ایک نیگلیجنس ہے۔ پاکستان کی پینل کوڈ کے اندر 302 ایک باقاعدہ پروویژن ہے، سیکشن دی گئی ہے کہ ان کے خلاف قتل کا مقدمہ درج کر کے اس کا انویسٹیگیشن کیا جائے، جے I T تشکیل دی جائے، جو جے I T باقاعدہ طور پر اس کا تحقیقات کرے، اس کا آزادانہ اور فیئر تفتیش ہو، جو بھی اس میں ملوث ہو، اس کے خلاف کورٹ میں چالان جمع کرنا چاہیے اور 302 کا مقدمہ درج ہونا چاہیے۔ بلوچستان ءِ سینئر وکیل ایڈووکیٹ راہب بلیدی ءَ گوشتگ کہ سول اسپتال ویل ءَ ہواریں مردم قانون ءِ درچ ءَ سزا دئیگ بہ باں، ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کوش ءِ مقدمہ درج کنگ بہ بیت۔ بدین ہار ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان ایں، چریشی ءِ سبب ءَ آبادی زیر آپ بوہگ ءِ ترس ایں۔ انتظامیہ ءَ آبادی ءِ دمگ ءِ ہالیگ کنگ ءِ الرٹ شنگ کتگ۔ بدین ءَ آپ ءِ سطح برز بوگ ءِ سبب ءَ مہلوک دیم یلہ داتگ ءُ لڈ ءُ بار کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دادو گرڈ اسٹیشن ءِ رکینگ ءِ واستہ 63 کلاکانی بند بندگ ءِ توسیپ ءِ لائک ایں۔ دادو گرڈ اسٹیشن ءِ ہار ءَ چہ رکینگ ءِ واستہ سول ءُ ملٹری واکدارانی کمک ستا کرزیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءِ نیمگ ءَ پی ٹی I ءِ مرحلہ وار دستکشیانی منظوری، سپریم کورٹ ءَ چیلنج، تحریک انصاف ءِ نیمگ ءَ اپیل ایڈووکیٹ فیصل چوہدری ءَ جم داتگ۔ سپریم کورٹ ءَ گوشگ بوتگ کہ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ کالعدم کنگ ءِ دزبندی کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوستگیں روچ ءَ ملک ءِ سیاسی باندات ءِ فارمولہ پیش کتگ۔ عمران خان ءِ پیش کتگیں اے فارمولہ ءِ سرا دیم ءَ روگ ءِ ضرورت ایں۔ ملک ءِ معاشی جاور نوں گیش سیاسی نامحکمی ءِ بار ءَ زرت کت نہ کنت۔ ہندوستانی ریاست تلنگانہ ءِ شہر سکندرآباد ءَ الیکٹرک موٹر سائیکل شوروم ءَ آس لگگ ءِ سبب ءَ زالبول ءَ ہوار ہشت مردم بیران ءُ بازینے ٹپی۔ ہندوستانی رسانک ءِ ردا شوروم ءَ آس الیکٹرک موٹر سائیکل ءِ چارجنگ ءِ نیام ءَ لگتگ۔ بلوچستان ءَ ہار ءِ سوب ءَ ہشت دگہ مردم بیران ءُ شش ٹپی بوتگ ءُ جھل مگسی ءَ ہشت مردمانی بیران بوگ ءَ پد کچ 278 ءَ سر بوتگ۔ بیران بوتگینانی تہا 132 مردین، 63 زالبول ءُ 83 چک ہوار اَنت۔ ہور ءُ ہارانی سبب ءَ 18410 لوگ تباہ بوتگ ءُ 45977 لوگاں تاوان رستگ۔ 270444 مال ءُ دلوت مرتگ اَنت۔ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں لین بحال نہ بوتگ، بازیں دمگاں روڈ انگت ءَ بند اَنت۔ اثرمندیں کمکی سامان پجارینگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ بازیں دمگانی ہار ءِ آماچیں مردمانی لوگ ءُ جاگہ سرجم ءَ آپ ءَ تباہ کتگ اَنت ءُ آہاں نندگ ءِ واستہ تمبو ہم دئیگ نہ بوتگ۔ سندھ ءِ جتائیں ہار آماچیں دمگاں دل ءُ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ مزنیں کچے ءَ چک ءُ زالبول اثرمند اَنت۔ خیرپور ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک چکے بیران بوتگ۔ بیران بوتگینانی کچ 21 ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ دری سرمایہ کاری ءِ واستہ ماحول سازگار اِنت۔ مئے سرکار درستیں سرکار منصوبہاں پہ وہد ءَ سرجم کنت۔ اے سدکی دئیگ بیت کہ درستیں پروجیکٹ گوں پلگاری ءَ کنگ باں۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ داں وہدے کہ نوکیں سرکارے جوڑ نہ بیت، جنرل باجوہ عہدہ ءِ سرا بہ بیت۔ 85 سیٹ ءِ مفروریں مردم آرمی چیف ءَ چون سلیکٹ کت کنت؟ اگاں مخالفین گچین کاری ءَ باج برنت، آ آرمی چیف ءَ گچین بہ کناں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان یک پندل ءِ درچ ءَ آرمی چیف ءِ تعیناتی ءَ اڑوکی جوڑ کنگ ءَ اِنت۔ عمران خان ءِ نوکیں آرمی چیف ءِ تعینات کنگ ءِ واہش پورا نہ بوتگ، نوں اے سرکار ءِ حق اِنت ءُ سرکار ایشی ءَ پورا کنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان زاہ ءُ بد کنگ ءُ این آر او لوٹگ ءَ اِنت۔ عمران خان حقیقی آزادی لوٹگ ءَ نہ اِنت، آ وتی کرپشن ءَ چیر دئیگ ءَ اِنت۔ ایشی ءِ مول ءُ مراد نوکیں گچین کاری نہ اِنت، آ لوٹی کہ ما چرے مقدمہ ءَ بہ رکاں۔ اسلام آباد ءَ ڈینگی ءِ یک نادراہی بیران بوتگ۔ گوستگیں 5 روچانی تہا ڈینگی نادراہی ءَ سئے مردم بیران بوتگ۔ ڈی ایچ او اسلام آباد ءِ گوشگ اِنت کہ کوچگی دمگ ءَ 54 ءُ شہر ءِ دمگ ءَ 21 مردم بیران بوتگ۔ سیلاب ءَ برتگاں، ہمے ہیراں دب کتا، ہچی کاش انت، چکڑو ءَ مزن بچہ ہم دستا کتا، دب کتا، لڑتگ ہم کتی ہم گئی۔ کاش انت، ملک شدا، مال شدا، دھند شد گویاں کلو۔ آختگاں لنگڑا کھزا من راشنے ملی کھزا ٹینٹے ملی نہ۔ چک میں بیمار آں، من ہزار بخار ہیں، چکاں تھیلی چڑھ گئے۔ کو یا میڈیا وارو، دومی چے میڈیکل وارو دنیا گئے، دوائی وارو دے دنیا گئے۔ برائے مہربانی میڈیا میں آختا مری میچ کا مہربانی کوئی اپیل ہے میرا بڑدا پجینی۔ جعفر آباد ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگ ءَ جتائیں نادراہی شنگ بوان اِنت، گیشتریں اثرمند دل ءُ لاپ، تپ ءُ کلگ ءُ جتائیں نادراہی ءِ آماچ اَنت۔ بازیں نادراہ کچگ ءُ جسم ءِ سرا دانگ ءُ نادراہی ءِ آماچ اَنت۔ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ ہار ءِ آماچانی جنجال گیش بوان اَنت۔ بندغ اس یا ریڑی اس یا گڑاس کم از کم ہندا نا زی آ نن ایلو کننگ اٹی ان کہ دادے جوڑ کیر، ایلو کیر، پدا جان اس نقصان مریک، تے گڑاس پدا نا ارمان آ نن مون اٹ ارمان کننگ۔ لہذا 26 تاریخ آن کہ دا برسات آک مسر، دا جل ننا غریب انگا بس، لہذا دانا مطابق اٹ سر پینس اوکا پد چو۔ کلات ءَ طوفانی ہورانی سبب ءَ زاوہ کور ہار کتگ، چریشی سبب ءَ شاہی بازار ءِ دگ سرجم ءَ پرشتگ۔ دگ ءِ کش ءَ مزنیں کڈانی سبب ءَ مہلوک بازار ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ۔ ہم بھی تو انسان ہیں، ہمارے بچے ادھر بیمار پڑ رہے ہیں، ہمارے بچے ادھر مر رہے ہیں۔ یہ عوام نہیں ہے کیا؟ سوسائٹی المنصورہ، یہ چیزیں ہیں، ادھر کے انسان نہیں رہتی؟ یہ دیکھیں پانی کھڑا ہے، دیکھو کتنے دن ہو چکے ہیں، 15-20 دن ہو گئے، بارش ہوئی ہے، بند ہو چکی ہے بارش، پانی پھر بھی بند ہو رہا ہے۔ ہمارے اوپر پانی چڑھتا جا رہا ہے، مچھر اتنے ہو گئے ہیں۔ سانگڑ ءَ گوستگیں 2 ماہ ءَ پیسر بوتگیں ہور ءُ آپ انگت ءَ اوشتاتگ۔ سانگڑ ءِ دمگ ڈیپر کالونی ءُ عمر کالونی ءِ جاہمنند نکاسی آپ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ دومی نیمگ ءَ ورگی آپ ءُ لین نہ بوگ ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ سبی ءَ استیں ہورانی سبب ءَ گشندہ گل میر جمالی ءِ لوگ ءَ ہم ہار ءَ پروشتگ۔ گل میر جمالی بلوچی جوانیں گشندہے، بلے ہم آ استیں ہور ءُ ہار ءَ باز اثرمند کتگ۔ آئی ءِ گوشگ اِنت کہ منی دزبندی اِنت کہ سرکار ءُ اے دگہ ادارہ منی کمک ءَ بہ کناں۔ زرباری پنجاب ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگانی دہکان کار وتی مال ءُ دلوتانی کم نہاد ءَ بہا کنگ ءَ لاچار اَنت۔ دہکان کارانی گوشگ اِنت کہ دمگ ءَ ہار ءِ سبب ءَ کاہ ءُ کدیم نہ بوہگ ءِ سبب ءَ ما دلوتاں داشت نہ کنیں، پمیشکا دلوتاں کم نہاد ءَ بہا کنگ ءَ لاچار ایں۔ راشن پورا نہیں ہوتا اس ریٹ میں تو نقصان ہی نقصان ہے، اس میں تو 1 روپیہ بھی فائدہ نہیں ہے۔ گھر سے ہم لوگ نقصان کر رہے ہیں۔ یہ پچھلے دو دن میں دکان سیل کر دی ہے۔ میرا کم از کم 15-18 من دودھ پڑا ہوا تھا فریج میں، وہ سارا دودھ خراب ہو گیا۔ تو جرمانہ بھی ہو گیا۔ وہ آج 3-4 دن پہلے جرمانہ کر دیا، جرمانے میں بندے کو اٹھا کے لے گئے تھانے میں، تھانے میں گئے تو 4000 روپے تھانے والوں نے لیا۔ کوئٹہ ءَ سبزی، گوشت ءُ ایدگہ وردنی چیزانی ہمراہی ءَ شیر ءِ نیاد ہم گیش کنگ بوتگ اَنت۔ یکیں روچ ءَ شیر ءِ نیاد ءَ 25 کلدار سیر ءِ سر ءَ گیش کنگ بوتگ، نوں شیر ءِ سیرے 150 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ ماشکیل ءَ تیل ءِ بیپار کنوکانی نیمگ ءَ ایران ءِ بارڈر ءَ تیل ءِ بیپار گرودار کنگ ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک مزنیں کچے ءَ بہر زرتگ۔ آہاں گوشتگ کہ بارڈر ءِ بیپار ٹوکن سسٹم کنگ بوتگ، بلے ماہے ماہے مارا ٹوکن دئیگ نہ بیت۔ نوکنڈی ءَ ہوار ضلع چاگی ءِ اے دگہ دمگاں وانندہیں ورناہاں بے روزگاری ءِ سبب ءَ جنجالانی آماچ ءَ۔ ورناہانی گوشگ اِنت کہ یک ازگاریں ضلعے چہ سیادی داریں، سہر ءُ تلہ ءِ وڑیں گواجن مئے ضلع ءَ درکائیں، بلے ما انگت ءَ بے روزگار ایں۔ جیکب آباد ءِ نزیک ءَ نصیر شاخ ءَ 100 فٹ پراہیں تراکے مان اتکگ، 40 ءَ گیش میتگ آپ ءَ گپتگ اَنت۔ مہلوک ءَ وتی کمک وت تراک پر کتگ۔ ہال دئیگ ءَ ابید محکمہ آبپاشی اسٹاف پہ وہد ءَ سر نہ بوتگ۔ مہلوک وت جہد کتگ ءُ تراک پر کتگ۔ بلوچستان ءِ ہار ءِ آماچیں دمگاں وردنی چیزانی تنگی ودی بوتگ۔ محکمہ وردن ءِ گوشگ اِنت کہ ایوکا 3 لکھ کلدار ءِ گندیم موجود اِنت۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ پنجاب ءُ پاسکو ءَ گندیم ءِ ہریداری ءِ منظوری دئیگ بوتگ۔ جیکب آباد ءِ تھانہ سٹی سیمسر مٹکا بازار ءَ لوگ ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ رد ءَ لاش ءِ پجار پیسریگیں ایم پی اے عائشہ کھوسہ ءِ برات محمد اعظم ءِ نام ءَ بوتگ۔ لاش پولیس ءِ اژدری کاروائی ءَ پد سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔